پنج تشبوسی مهمه که از جانب سرور دولتمان به ما پیشنهاد کرده شد امروزها چون در تمام ریسپوبلیک در ناحیه‌مان نیز مورد استفاده و اجرا قرار گرفته است و در این سمت در ناحیه‌مان کارهای بسیار نظررس به عمل تطبیق کرده می شود. زیرا تشبوس را اجرا کرده می باید و اگر ما این تشبوس های سرور دولت را در عمل تطبیق کنیم در حقیقت می توانیم که اولاد سالم و برکمال را تربیت کنیم و تربیت سازیم. اولویت قید کرده می باید که در سمت اجرای 5 تشبوس پرزنتمان در ناحیه به خصوص در ساحه معارف بسیار کارهای نیک عملی گردیدند. از روزی پیشنهادات این 5 تشبوس اگر 3 ماه سپری شده باشد گفتن ممکن است در ساحه تعلیم خلق ناحیه یگان دم کوشش ها و حرکت ها سست نگشتند و ما این را از ثمره های به دست آمده میبینیم. زیرا این تشبوس ها مقصد های نیک و نجیب را در خود تجسم میکنند. بالا برداری سطح معنویات جوانان و نوجوانان و همچنین ثمرناک تشکیل کرده گذراندن وقت خالگی آنان و چون از روی گفته جانشین مدیر شعبه تعلیم خلق ناحیه مصابای گدایف معلوم میگردد. من از جمله در ناحیه ما هم برای عملی گرداندن تشبوس بهره ثمرناک گذاشتن وقت خالگی بچه ها اینچنین جوانان و غیر از این برای بلند برداشتن معنویات آنها بهره تشبوس رو اجرا کردن بسیار کارهای عملی تدبیرها نشده شد و چیزی که حاضر گفتید در مکتب رقم 26 در همین باره برای جلب کردن بچه ها با مسابقه سپورتی عموما با سپورت مشغول کردن و شغل ورزیدن تدبیر مشورت کلان گذاشته شد که این نیم بعد برای کار باز هم رواج دادن و بیشتر برای ماندن در دیگر مؤسسه‌های تعلیمی نهایت یک منبع اساسی ساخته شد. بغیر از این 4 تا تشبوسی سانگی مثلا برای جلب کردن بچه ها با واسطه اخبار واسطه تکنولوژی نو جلب کردن یا که دخترها و زنها رو برای کارهای با کار تامین کردن بغیر از این با کتابخانه جلب کردن عموما در همون 5 تا تشبوس همه مکتب‌ها قریب که تیارن لیکن اکن برای بسیارتر همین کار با جلب کردن راهبری تشکیلات‌های راهبری تعلیم مؤسسه‌های جلب کردن ما در 4 زوننده 4 تا حدودانه 4 تا مکتبی بهترین رو انتخاب کرده گرفتیم. مثلا مکتب 26 اوید با سپورت گرفتیم، مکتب 18 گرفتیم دوید با تشکیل کردن محفل‌های سپورت یعنی که محفل‌های صنعت موسیقی یا که مکتب 14 رو در دهه شورجویگر است اون رو انتخاب کرده گرفتیم یا که در زون طولانده قلچنده لیسه رقم 3 رو انتخاب کرده گرفتیم که در اون چیزها بیشتر همین چیز به اهمیت داده دیگر مکتب‌ها اون رو دیده اعضای خلاصه گرفته اعضای جوهری در کار گرفته در مکتبی خودشون تامین کرده استادن. علاوه بر این من حاضر بقریب سر شد تعطیل تابستان برای بچه‌ها تعطیل سر شد در همه مکتب‌ها علاوه باسم برای بیشتر جلب کردن بچه‌ها و وقت گذراندن اونها ثمرناک تشکیل کردن مثلا آرامگاه‌ها تشکیل می‌شود بغیر از این مسابقه‌ها کووناق سرتلر می‌بود و غیره یک چند تدبیرها پیشکش کرده شده این تدبیرها امید دارم که با اجرای تعلیم مؤسسه‌های تعلیمی جامعه عمل می‌پوشند. در حقیقت از روزهای اولین پیشنهادات این تشبوس سرور دولت ماموریت و رهبری شعبه تعلیم خلقی ناحیه کمر همت را محکم بستند و چون می‌دانید در مکتب رقم 26 بهره اجرای سمت دوم این تشبوس یعنی سمت رشد ورزش و بلند برداشتن قابلیت جسمانی بچگان مشورت شده گذاشته بود و در این مشورت اکثریت معلمان آموزگاران تربیت جسمانی مکتب‌های ناحیه‌مان اشتراک کرده بودند زیرا که کمالات جسمانی بچگانمان این با کمالات معنوی آنها نیز مساعدت می‌کند. با کردن دنیای معنوی بچگان آشنایی پیدا کردن آنها به زیبایی از صنعت سرچشمه میگیرد. در مکتب‌های ما در روند اجرای تشبوسی اول یعنی شناس کردن بچگان به صنعت، رشد ادبیات، مدنیت، فرهنگ بسیار کارها کرده میشوند و نتیجه های خوب به دست آمدند که ما این را در مثال مکتب رقم بچگان اختیارنامه رقم 3 محله قلچه بر اعلی میبینیم. موافق 5 تشبوسی که از طرف سرور دولتمون پیشنهاد کرده شد حالا در ناحیه‌مون یک چند کارهای نظررس به عمل برآورده شد خصوصا در مؤسسه‌های تعلیمی 5 تشبوسی سرور دولت در اساس تشبوس کارهای بی‌نهایت بسیار کرده شده است مخصوصا در مکتبی که من راهبری میکنم
قریب که همه 5 تشبوسی سرور دولتمون عمل میکند. خصوصا ما اولین شده در مکتب تئاتر لختکو رو تشکیل کردیم که حالا وقتی تعطیل باشد هم همین تشبوس های پرزیدنت خصوصا تئاتر لختک، تشبوسی که اویدی سپورت یعنی محفل های سپورتی، محفل شахمت، محفل والیبال، محفل فوتبال تشکیل کرده شده. و غیر از این موافق تشبوس پرزیدنت در مکتب در اساس نقشه های عمیق در مکتبمون یک چند محفل های فنی من در دوام تعطیل تشکیل کرده شده است که البته فرزندان آنم خلق اومده خوانندگان در مکتب در وقت تعطیلشون هم وقت خودشون رو پر ثمر گذرانده ایستادن. باز بغیر از این ما بقربی من در مکتبمون جوانان نامتشکل همین جوانان نامتشکل دهمون رو هم به مکتب جلب کرده مسابقه اسپورتی والیبال و فوتبال تشکیل کردیم. این به نهایت ثمره کلام بخشید. البته من امید میکنم که برای باز هم رواج دادن همین تشبوسی سرور دولت باید در هر یک مؤسسه های تعلیمی در دوام تعطیل باشد هم محفل ها عمل کند و در سر همین محفل ها هر یک همون سردار همون رهبران محفل ها البته در جای کار خودشون شنن و جوانان رو وقتی خولگی جوانان رو برای پرثمر گذراندن حرکت کردن ما این وظیفه هر یک راهبران تعلیمی می باشه. امروز در سمت جواب ساختن جوانان و نورسان به کتاب و مطالعه آن با تکنولوژی های زمانوی آشنا ساختن نسلی برکمال در سوخت کوشش های ثمراناک به خرج داده می شود. تشکیل کتابخانه ها در حدودها با این واسطه بلند برداشتن شوق و ذوق بچگان نسبت به کتاب از مقصد اساسی سمت چهارم تشبوسی پرزیدنت به حساب می رود که به این سمت مقصدناک در نهایی ما نیز جواب مناسب داده می شود. یکی از تشبوس 5 تشبوسی که پرزیدنت مملکتمان برای ثمراناک گذراندن وقت خالگی خوانندگان بیان کرده است جلب کردن آنها به کتابخانه می باشد. در حقیقت کتاب دوستی یاوری انسان شده می تواند همان وقتی که انسان قدر و اهمیت و ماهیت کتاب را سرفهم رود. برای حاضر دولت ما برای در وقت تعطیل خوانندگان را از به بیکاری نماندن برای استفاده بردن ثمراناک استفاده وقت خالگی بچه ها دقت پدر و مادر و دقت تمام معلمان را جلب کردن. آنها باید بسیار کارها را به عمل آوردنشان کن. بچه خالی نماندنش نکن. یک وقت گفته بودن که جای خالگی ما سستی ما از چی برده است در تربیه؟ سستی ما در تربیه خالگی وقت خالگی بچه خوانندگان باید دویم با کارهای مفید فایده آور بند چیزنشون لازم است. از آن جمله یکی از آن کتابخانه می باشد. در ناحیه ما در این باره بسیار کارهای شایسته و عمل برآورده شده ایستاده است. از آن جمله در محل ها برپا نمودن کتابخانه ها در محله دیمرصد هم کتابخانه با نام بهبود با تشبوس جهانگیر میرزا تشکیل کرده شده است. من بچه ها را بینم در هم قطار شده براسویان کجا میرید با کتابخانه. در حقیقت از پس آنها من هم داخل شدم با کتابخانه. همه با کتابخانه داخل شده در اونجا کتابها را گرفته. عموما یک شوق و هوس نسبت به کتابخانه در ناحیه ما در مکتب‌های ما در محله‌های ما با وجود آمده ایستاده است. این سرشاری کار است. آینده همین چیزها نتیجه های مفید میدهد گفتگی امید هست. اینک تعطیل تابستانی بچگان آغاز یافت ولی کوشش های ما در اجرای این 5 تشبوس مهم هرگز قطع نمیگردد و نخواهد گشت. برای باز هم ثمراناکتر موفق گشتن به اجرای این تشبوس های حیاتی ما تمام طبقه جامعه تشبوس خود را نشان دهیم. امروز در حقیقت سرور دولتمون برای بهتر کردن تعلیم و تربیت رواج دادن دانش بچه ها برای جمعیت رو پیشتر بردن بسیار کارهای عمل جاری کرده ایستادن. من همکاری با دولت‌های همسایه که دوستگری جوش بموندن این همش بی‌ثمر نه. البته من تشبوسی که 19 مارس سال 2019 قبول کردم 5 تشبوس بویچه من امروز در ناحیه مونده در قطار دیگر ولایت ها کار برده ایستاده است. از اون جمله در مکتب ما نیز بسیار کارهای با عمل جاری کردیم. در قطار همه من به نزدیکی کرده که ما لای خواندن در تشبوس یکم به
лоиҳхона ташкил кардем ки ин бачаҳонда адабиёт, санъат, мусиқо ҷизо бисёр таъсири бачаҳонда вайсост. мана соҳаи спорт бам агар гарчанде ки монда спортзал набошадам, майдони дараҷаи ваянда набошадам, лекин то қадри имкон бачаҳо ҳаракат карда мана қариб ки ҳар рӯз ҳамуҷана бачаҳо бозӣ кард, мусобиқаҳо ташкил кардем. боқимонда ташаббусҳо ҳам аз рӯи ваяш худо хоҳад ҳаракат кард, бо чизе мекунем. ин ҳамаш албатта барои беҳбудӣ, барои ривоҷ ёфтани дониши бачаҳо, оянда бачаҳода халоги чиз намонда нашад. Кор мақсад ҳамин чиз, ҳамон халоги пур кардан дар кор бачаҳо оянда маънавиятнок, маданиятнок шаванд. ҷамъиятамо, халқамо, ноҳиямо дар қатори дигар давлатҳо чизҳои корҳои нағз ба соҳиб мешаванд. Чунки агар бача маънавиятнок набошад, маданиятнок набошад, маърифатнок набошад, ҷамъият пеш намерад. занону духтарони ӯзбекистон имрӯзҳо дар ин ватани азиз дар қатори мардон баробар кору меҳнат мекунанд ва фаъолият баранд ва гуфтан мумкин аст ки ҳаққу ҳуқуқҳои занони мо дар асоси қонун ҳимоя карда мешавад ва бояд мо ба занону духтарамон барои фаъолият, кору меҳнат заминаи мусоид фароҳам орем ва албатта барои заминаи мусоид фароҳам овардан ба онҳо ҷойи корҳои нав мо бояд ташкил созем. самти панҷуми ташаббуси президентамон ин фароҳам овардани ҷойи корҳои нав ба занон ва духтарон ба ҳисоб меояд. мана дар асоси қарори президент 2019 март 5 ташаббус тугаракҳо ташкил карда шудаги қуғурчоқ театраш, теннис, мана ҳозир шумо мебинтон чеварчилик тугараги ташкил карда шудаги, дузандаги тугараги ташкил карда шудаги, теннисчиён, шахмат, бадии китобхона ва спортчиён, мана ҳозир волейбол гурӯҳаш ва бадии гимнастика шавед шоҳиди ҳамин мешавем шумо. мо ҳам дар ҳаракат карда ҳамин чизҳоро ташкил карда, не ки ҳамаш амалӣ шуда истода. албатта чун дар оғоз гуфтем, ташаббус бо иҷрояш зебост, зеро ҳар он чӣ мекунем барои худ ва камолоти ҷисмиву рӯҳии фарзандонамон хоҳем кард. яке аз мақсадҳои асосии қабули 5 ташаббус ки аз ҷониби сарвари давлат ба мо пешниҳод шудааст, ин самаранок гузарондани вақти холигии бачагон ва бойгардондани дунёи маънавии онҳо ба ҳисоб меравад. зотан мо бояд ин ташаббусҳоро доимо иҷро кунем ва пойда истем ки соли таҳсил кай оғоз меёбад ва инро мо бояд ки на балки дар соли таҳсил, балки дар таътили тобистонии бачагон низ ба иҷро расонем. зеро ки бача бояд доимо шуғл варзад, китоб хонад, ба варзиш ошно бошаду аз санъат дур намонад ва ҳар он чӣ карда мешавад барои мо, барои ояндаи неки фарзандонамон карда мешавад, зеро ки оянда дар дасти бачагонамон аст. бинандагони азиз, мо ташаббусҳоро аз сидқи дил иҷро кунем ва иҷрои онро дар амал нишон диҳем. иҷрои ташаббус натиҷаи дилхоҳ ҳатман медиҳад, чун шаҳти мева бисёр ширин аст, яъне ки натиҷаи бадастомадаи ташаббус ин меваи ширин барои ҳар яки мо аст. ширинии ҳалво бо тановули он аст, вале гуфтан мебояд ки бо ҳалво гуфтан даҳон ширин намешавад. вақти он расидааст ки мо дар роҳи иҷрои ташаббус фақат ҳаракат кунем, кӯшиш ба харҷ диҳем.